دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما پدا گوں یک نوکیں سرحالے آتکگیں، شعر ءُ لبزانک ءَ گوں ہمگرنچیں یک بنگپے۔ ءُ شما اگاں مئے چینل دنیگت ءَ سبسکرائب نہ کتہ تہ ایشی المی ءَ سبسکرائب بکنے ءُ وتی دوست ءُ سنگتاں گوں ایشی شنگ ءُ تالان بکنے۔ مرچیگیں مئے سرحال انت زیبائشت، بزاں جمالیات۔ دوستاں، زیبائشت بزاں جمالیات، ایشی ءِ بنکی سرحال ءِ درگت ءَ تاں ہما وہد ءَ ما چیزے گوشت نہ کنیں تانکہ ما ایشی ءِ باروا مزانیں ءُ تانکہ ایشی ءِ اصل ءُ مجگ ءَ مرویں۔ گوں مزنیں مانادار ءُ جہلیں گالبند ءُ شونشت ءُ تعبیر ءُ شایگانیں تفسیراں ما اے بابت ءَ زانت کنیں۔ زیبائشت ءِ گالبند یک ہاسیں زانشت ءِ تکے ءِ جہت ءَ انگریزی ءِ ایستھیٹکس انت۔ زیبائشت ءِ وتی یک مزنیں راجدپترے۔ بنرود ءِ منزلاں گوازین ءَ باریں چنچو ہیال ودی بوتگ انت، چنچو ہیال بدل بوتگ انت۔ وت زیبائشت ءَ باریں چنچو گالبند سراچتگ انت ءُ انگت اے رد برجاہ انت۔ چوشیں جاوراں گڑا پدریں ہبرے کہ چہ زیبائشت ءِ تہا ترکتگیں بازیں جستے ءِ تہا بدلی ءُ سدلی ہم اتکگ۔ ہمے سوب انت کہ ما زیبائشت ءَ یکیں داب ءَ گیشینت نہ کنیں۔ گوں جتا جتائیں گیشواریاں ما ایشی ءِ دگہ دگہ تکاں سر بوت کنیں۔ ماناداریں لبزانکی ءُ ازمی گالبندانی شررنگی ہمیش انت۔ ما یک سرشونی ءِ نیمگ ءَ رویں تاکہ ما وتی گپ ءَ شریں وڑے ءَ گیشینت کت بکنیں۔ شاکر کنڈان کہ استیں جمالیات ءِ یک کتاب انت، جولائی 2019 ءَ چاپ ءُ شنگ بوتگ، تاکدیم 9 ءَ نبشتہ کنت۔ اے کتاب نیشنل بک فاؤنڈیشن ءَ کہ استیں چاپ ءُ شنگ کتگ۔ آ نبشتہ کنت کہ جمالیات کا لفظ جمال سے نکلا ہے اور جمال کے سرنیاں کو کھولنے اور سمجھنے کی دعوت دیتا ہے۔ جمال کا مطلب ہے حسن، خوبصورتی اور پرکشش روپ۔ یہ لفظ فکری حوالے سے کائنات کی تخلیق سے پہلے خالق کائنات نے تجویز کیا اور کائنات کو اس لفظ کی معنویت اور تفسیر بنا کر پیش کیا۔ ہمارے سامنے کائنات کی تاریخ بڑی مختصر اور محدود ہے۔ ہماری نگاہ اور ہمارا علم تو صرف اس حد تک پہنچتا ہے کہ قدیم یونان میں ہیراکلیتوس، یعنی چھٹی صدی قبل مسیح کی تخلیقی فکر میں تصور پیدا ہو۔ پھر دیموکریتس، پانچویں صدی قبل مسیح، نے اس پر توجہ دی۔ سقراط نے اپنی گفتگو میں اس تصور کا اظہار کیا۔ بعد ازاں زینوفن کی میموریبیلا، افلاطون کی اپالوجی اور بعد ازاں جمہوریت جمالیات کا ہی فکری پرتو ہے۔ جبکہ ارسطو کی بوطیقا میں پہلی بار جمالیات پر رزمیہ، المیہ اور ارتعاشیہ کی صورت ہمارے سامنے آئی۔ بعد میں اس سلسلے کو ابیقورس کی کینن، زینو کی فلسفہ اور روایت، تائرس کے مقالات، سسرو کی دی اور یتر اورسش کی ارس پوئٹیکا اور کونٹیلین کی اظہار وغیرہ میں اسی فکر کو اجاگر کرنے کی کوشش کی گئی۔ شرپمنداں، یونانی فلسفیاں ہاس کن فیثاغورث ءِ وڑیں زیبائشت ءَ را فلسفہ ءِ تکے گوشتگ۔ ارسطو ءَ ایشرا حسن، حسن ابرم ءُ ازم ءَ چہ نزیک تر لیکتگ ءُ راستی ایش انت کہ چہ ہمے منزل ءَ زیبائشت ءِ باتن ءَ چہ انچیں جست سرکشاں بیت کہ آہانی سیادی گوں حسن، حسن ءِ استمان ءُ ساچشتی عمل ءُ ازم ءِ جوہر ءَ انت۔ حالانکہ چد ءُ پیسر سقراط ءَ اے گوں اخلاقیات ءَ ہمگرنچ کتگ ات ءُ افلاطون ءَ وتی ریپبلک ءِ شریں شہریانی واستا آہاں زانت ءُ زانگ دربرگ ءِ جوانیں راہے، دربرگ ءِ جوانیں راہے گوشتگ ات۔ لیونارڈ ءَ ابرم ءِ شان ءَ زیبائی ءُ ازم ءِ ریشگاناں سرپد بوگ ءِ ہاترا زیبائشت ءِ کمک زرت۔ ہیگل ءَ ایشرا زند ءُ ازم ءِ حسن ءِ پجارگ ءِ آدینک لیکت ءُ گیدی ءِ ارواہ ءِ عمل ءُ سسا ساچی ازم ءِ جاگہ ءَ شوہاز کنان ءَ زیبائشت ءَ رومانیت ءِ قدر ءُ ارزشت ءِ جاگہ ءَ لیکان ءَ ازمکار ءِ جتائیں زیبائشتی جوانیاناں مزن لیک ایت۔ کسے ءَ گوشت کہ چاگردی بدلی ءُ بنی آدمی زند ءِ بدلیاں چہ زیبائشتی کیلو بدل بنت۔ ہمے وڑا حسن ءَ را چارگ ءُ مارگ ءِ تب ہم بدل بیت۔ کسے ءَ گوشت کہ حسن کیلو، قدر یا ویلیوز نہ انت، جوپ ءُ جوپ بدل نہ بیت۔ چہ کیلوانی بدلی ءَ حسن ءَ را چارگ ءِ، مارگ ءِ، چرائی ءَ وشنود بوگ ءِ داب اگاں ہمینچو بدل بہ بیت، بلے بنکی صورت ءَ ہچ بدلی نہ ایت۔ لہتے ہمے ماریت کہ زیبائشت مردم ءِ باطنی جیڑہ ءِ، ساچشتی عمل ءِ تہا باطنی زیبائشتی تجربگ مزنیں ارزشت دار انت، بلے ہما تجربگ ڈنی زیبائشتی کیلوانی بکشاتگین انت۔ پدریں گپے کہ چشیں جاوراں زیبائشت ءِ صفت ءُ گیشواری جوانیں وڑے ءَ بوت نہ کنت۔ گوں زیبائشت ءَ سیادی داروکیں اے گیشواری تعبیر ءُ تفسیر ءِ ارزشت دار انت۔ اے لیکہاں چہ ابید دگہ باریں چنچو لیکہ است انت کہ ہمے وڑا ارزشت دار انت۔ اے درست زیبائشت ءِ دگہ دگہ تکانی گیشواری ءَ کن انت۔ زیبائشت انت کہ تجربگ ءَ را ازمی تجربگے جوڑ کنت۔ چہ زیبائشت ءَ ازمکار ءِ ویژن ءِ تہا شاہگانی کئیت۔ پدا ما یک حوالہ ءِ نیمگ ءَ رویں کہ استیں آ ہم شاکر کنڈان ءِ کتابیں جمالیات، تاکدیم 177 تک استیں، شاکر کنڈان نبشتہ کنت کہ جمالیات میں سارے فنون لطیفہ کے حسن کا تجزیہ شامل ہے، لہذا اس میں الفاظ و معنی کے علاوہ آواز، رنگ، خطوط، نقش و نگار اور سنگ و خشت کے ذریعے ظاہر ہونے والا حسن بھی آ جاتا ہے۔ 19ویں صدی کے شعریات اور دوسرے فنون لطیفہ کے باہمی اثرات میں اضافہ ہو رہا ہے اور اس وجہ سے تمام فنون کے بنیادی علم یعنی جمالیات کی اہمیت بڑھتی جا رہی ہے۔ ازم ءُ لبزانک ءِ نگد تہ بنیات ءَ زیبائشتی بیت۔ نگدکار ءُ نبشتہ کار ءِ زیبائشتی سنچ ءُ سما ءَ سیادی جوڑ بیت، گڑا ازم ءِ راستیں جوہر دیما کیت۔ ازمکار وَ وتی شان ءُ جمال ءِ درانگازی ءَ کنت ءُ ہمیشانی مارگ ءُ گیشواری ءَ نگدکار ءَ وتی زیبائشتی سنچ کارمرز کنگ کپیت۔ زبان ءُ لبزانک ءِ معاملہ انچش انت کہ نیکراہی، صوفیانہ، پگری، سائنسی، طبی، بزاں ہمک وڑیں گالبند سان زورنت۔ شرط اش انت کہ ارزشتانی شونداری ءُ سسا ساچی، جلوہ ناکی ءُ ازمکار ءِ مزن بالادی ءِ شونداری بودشت بہ بیت۔ ازم ءُ لبزانک ءِ وتی گالبند، سماجیات، عمرانیات، معاشیات، نفسیات ءُ نیکراہ ءِ مقابلہ باز کم انت۔ زیبائشت ءِ سیادی گوں بنی آدم ءُ آئی ءِ چاگرد ءَ، بنی آدم ءِ سما ءُ در سما ءَ گوں بیت۔ آ تانسریں زند ءَ گوں حسن ءِ شوہازگ ءَ مشکول بیت۔ ہاوند ءِ کوڑہیں امروز ءِ حسن بہ بیت یا ابرم ءِ شان ءُ جمال ءِ زند ءِ حسن بہ بیت یا مرگ ءِ۔ زیبائشت ءِ گالبند ءَ اے مارشت ودی کتگ کہ زیبائشت فائن آرٹ ءِ ارواہ انت۔ زیبائشتی پگر ءُ مارشت، زیبائشتی بالاد ءُ سما، زیبائشتی سرحال ءُ زیبائشتی درشان ءَ ابید ہرچ وڑیں ازم ہوادگ ءُ بے براہ انت۔ ہمک سسا ساچی ازمکاری ءِ وتی یک زیبائشتی راہبندے بیت کہ گوں وتی زیبائشتی دود ءُ ربیت ءُ گوں وتی عہد ءِ زیبائشتی راہبند ءَ مزنیں سسا ساچی سیادی یے داریت۔ ہمک شریں ءُ جوانیں ساچشت زیبائشتی بیت۔ چاگردی، معاشی یا نفسیاتی نہ بیت۔ زیبائشت ایوکا کروچے، ہیگل، کانٹ، بام گارٹن، ینگ، شلر، وائٹ ہیڈ، برک ءُ ہیوم ءِ ہیال ءُ مارشتانی نام نہ انت۔ اگاں چہ باریں چوشیں دگہ چیچو زانتکار ءُ کواس ءِ زیبائشت ءِ راز ءُ اسرارانی گرنچ کہ استیں کواس ءَ بوتکگ انت ءُ مزنیں تران ءُ باوستے کتگ۔ دوستاں، مرچیگیں ہاترا ہمینچو۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi.